ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆزىمىز كۆرىدىغان نۇرغۇن شەيئىلەرنى ئاللا تائالا دەلىل سۈپىتىدە قويۇپ، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. ئايۇ ئاللانى ئىنكار قىلغۇچى، ئاللانىڭ قۇدرەتلىرىنى ئىنكار قىلغۇچى، ئاللانىڭ جەننىتىنى ئىنكار قىلغۇچى، ئاللانىڭ دوزىخىنى ئىنكار قىلغۇچى، مانا قىيامەتنى ئىنكار قىلىپ، ئۆلگەندىن كېيىن تىرىلىشنى ئىنكار قىلغۇچى بولغان، جەننەتنىڭ ئۆزىدىكى ئاشۇنداق سان-ساناقسىز نازۇ-نېمەتلەرنى ئاللا تەييار قىلدى، دوزاختا مۇنداق-مۇنداق ئازابلارنى تەييار قىلدى دېسە، بۇنىڭ ئۆزىنى ئىنكار قىلغۇچى بولغان بۇ ئىنسان ئاسمانغا قاراپ باقمامدۇ، ئاسمان قانداق كۆتۈرۈلدى؟ تاغقا قاراپ باقمامدۇ، تاغ قانداق تىكلەندى؟ تۆگىگە قاراپ باقمامدۇ، تۆگە قانداق يارىتىلدى؟ زېمىنغا قاراپ باقمامدۇ، زېمىن قانداق تەييار قىلىندى؟ مانا مۇشۇ ئايەتلەردە ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماننى، تۆگىنى، تاغنى، زېمىننى ئالاھىدە جانابى ئاللاھ تابارەكە ۋە تائالا ئۆزىنىڭ قۇدرىتى سۈپىتىدە بىزنىڭ ئاشۇ كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ، مانا مۇشۇ ماددىۋى دەلىللارنى ئاللاھ تابارەكە ۋە تائالا ئويلىنىشقا، پىكىر قىلىشقا ئاللاھ تابارەكە ۋە تائالا چاقىرىق قىلىدۇ. ئۇنىڭدىن بۆلەك يەنە ئاللاھ تابارەكە ۋە تائالا يەنە ماددىنى دەلىل ئەكېلىپ، فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا. مانا مۇشۇ ئايەتلەردە ئاللاھ تابارەكە ۋە تائالا ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ يەۋاتقان تائامىغا قاراپ باقسۇن. ئاشۇ تائامنىڭ ئۆزىگە بىز ئاسماندىن سۇنى قانداق تۆكۈپ بەردۇق، زېمىننى قانداق يېرىپ بەردۇق، مۇشۇنى بىز قىلدۇق. جانابى ئاللاھ تابارەكە ۋە تائالا ۋە تەقەددەس مانا مۇشۇ ئايەتلەر ئارقىلىق بىزنىڭ يەۋاتقان بۇغدايلىرىمىزنى، يەۋاتقان گۈرۈچلىرىمىزنى، يەۋاتقان ھەر خىل ئاپىلىرىمىزنى، يەۋاتقان خىلمۇخىل ناباتات ئۆسۈملۈكلەرنى، مۇشۇنى ئاللاھ تابارەكە ۋە تائالا ئۆزىنىڭ قۇدرىتى سۈپىتىدە مۇشۇنىڭغا قاراپ بېقىڭلار، ئانالىز قىلىڭلار، مۇلاھىزە قىلىڭلار. مانا مۇشۇنىڭدا ئويلانساڭلار ۋە پىكىر قىلساڭلار، چوقۇم ئۇلۇغ ئاللاھ تابارەكە ۋە تائالانىڭ قۇدرىتىنى بىلىسىلەر ئەمەسمۇ؟ ئاللاغا ئىشىنىسىلەر ئەمەسمۇ؟ دېيىش ئارقىلىق جانابى ئاللاھ تابارەكە ۋە تائالا ئەبەسە سۈرىسىنىڭ ئۆزىدە مانا بىزلەرنى يەۋاتقان تائامىمىزدا ئويلىنىشقا، پىكىر قىلىشقا، مۇلاھىزە قىلىشقا ئالاھىدە چاقىرىق قىلىدۇ. يەنە ئاللاھ تابارەكە ۋە تائالا ماددىي دەلىللەرنى بايان قىلىپ، أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون. سىلى تۆكۈۋاتقان ئىسپېرمىدىن خەۋەر بېرىڭلارچۇ. ئاشۇنى سىلى ئۆزەڭلار ئىنسان قىلىپ ياراتتىڭلارمۇ؟ يا بىز يارىتىۋاتىمىزمۇ؟ گەپ بولسا دەڭلار. نحن خلقناكم فلولا تصدقون. سىلەرنى بىز ياراتتۇق، تەستىقلىمامسىلەر؟ أم خلقوا من غير شيء أم هم الخالقون. ئىجاد قىلغۇچىسىز، ياراتقۇچىسىز يارىتىلىپ قالدىمۇ يا ئۇلار ئۆزى ياراتقۇچىمۇ؟ أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون. سىلى دېھقانچىلىق قىلىۋاتقان زەپتى زىرائەتلىرىڭلاردىن خەۋەر بېرىڭلار. ئاشۇنى ئۆزەڭلار ئۈندۈرۈپ، ئۆزەڭلار پىشۇرۇپ، ئۆزەڭلار ئاشۇنىڭ ئۆزىنى ئۈندۈرۈپ، سىلەر زىرائەت قىلدىڭلارمۇ يا بىز قىلىۋاتىمىزمۇ؟ گەپ بولسا دەڭلار. ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ ئايەتلەر ئارقىلىق ماددىي دەلىللەرنىڭ ئۆزىنى بىزلەرگە ياغدۇرۇۋاتىدۇ. أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون. ئەي بەندىلىرىم، سىلەر ئۆزەڭلار يېقىلغۇ قىلىۋاتقان ئوتلاردىن خەۋەر بېرىڭلار. ئاشۇ يېقىلغۇ قىلىۋاتقان ئوتلىرىڭلارنىڭ ئەسلى كېلىش مەنبەسى بولغان دەرەخلىرىنى، كېلىش مەنبەسى بولغان ئوتۇنلىرىنى، يېقىلغۇلىرىنى، بېنزىن، ئاشۇنداق ھېلىقى بېنزىنلەرنى، يەنى ئۇندىن باشقا گازلارنى، ئۇندىن باشقا سىلى يېقىلغۇ قىلىۋاتقان كۆمەرلەرنى سىلى پەيدا قىلىۋاتامسىلەر يا بىز پەيدا قىلىۋاتىمىزمۇ؟ بۇنىڭ ئۆزىنى ئويلاڭلار. أفرأيتم الماء الذي تشربون. خەۋەر بېرىڭلار. سىلى ئىچىۋاتقان سۇلىرىڭلاردىن خەۋەر بېرىڭلار. ئاشۇ سۇنىڭ ئۆزىنى سىلى بۇلۇتلار ئارقىلىق ئۆزەڭلار چۈشۈردۈڭلارمۇ؟ يا بىز چۈشۈرۈۋاتىمىزمۇ؟ ئەگەر خالىغان بولساق ئىدۇق، بىز ئۇنى شاكىلاپ قىلىپ تۇزلۇق قىلىۋاتاتتۇق. مۇشۇ ئايەتلەرنىڭ ھەممىسىنى مەن ئۇلۇغ جانابى ئاللاھ تائالانىڭ فلا أقسم بما تبصرون. كۆزۈڭلار كۆرۈۋاتقان نەرسىلەر بىلەن قەسەم قىلىپ، كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى مانا تۇغان تۇرقى ئاللاھ ئەززە ۋە جەللىنىڭ قۇدرەتلىرىگە دەلىل، ئىلمىسىگە دەلىل، ئۇ زاتنىڭكى مۇدەببىرۇل ئۇمۇر، ھەممە نەرسىنى ئۆزىنى تەدبىر قىلىپ بەلگىلەيدىغان، ئاقىۋىتىگە ئىگە بولالايدىغان مۇشۇنداق بىر زات ئىكەنلىكىنىڭ ئۆزىگە دەلىل.